سلام دوستان و بینندگان عزیز، به یکی از ویدیوهای دیگر آموزشی از جاغوری چینل خوش آمدین. دوستان گرامی، امروز می‌خواهیم بخش شما آموزش بدیم که چگونه شما می‌تونین پیاز را در خانه کاشت کنین و خیلی شیوه ساده و آسانه. اگر مفهمین که ویدیو بخش شما مفیده، پس تا انتهای ویدیو را با ما همراه باشید. خب دوستان بینندگان گرامی، برای کاشت از پیاز در خانه مو به وسایل و مواد زیاد ضرورت نداریم. فقط کمی خاک ضرورت داریم که با آنبار حیوانی ما قاطی کدم، بیخی اینجا آوردم آماده، و همچنان پیاز سری کار داریم که شما می‌تونید بینگرین و دو تا بشکه را آماده کدم، بشکه های روغن 5 لیتره بوده و دیگه هم یک تا پایپ کار داریم که پایپ باز از وسط شی مونتینم، در داخل ازی باز ای ره قرار میدیم بین خاک که آو از این بیندازیم که آو خیلی کم باید انداخته شد. خب ما کار شروع کنم دیگه. شما سیل کنید که باید چی کار کنیم. در ابتدا باید این از این قسمت بریش دیم تا ای که سرپوش ازی یا این قسمت ازی بالا شنه. بعد از اینکه بریش شد، سوراخ‌های خیلی کوچیک کوچیک به اندازه که قسمت پیاز بتونه از اینجا خارج شنه، به این صورت خارج شنه، باید ایره سوراخ ایجاد کنیم. خب دوستان گرامی، تا این قسمت از ویدیو رو دیدید. ما زیاد حرف نزدم به این خاطر که همه چیز واضح بود و نخواستم ویدیو طولانی شنه. دیگه حال باین در قسمت آخرش سیل کنید، یک دفعه بازم کمره رو دوستان نزدیک بریم. حال به خاطر ازی که ای آب دیده شنه، پیپا ره، یعنی پیپ سوراخ کدم چهار طرف شی کم کم و ای را در داخل ازی باید در ای حصه گور کنیم. خب، اینال به خاطر که خاک ما شما هدر نره، در قسمت بالای ازی هم خیلی جای مانده، اینجا هم پیاز می‌کنم. جهت ازی پیازا رو به طرف بالا آورد. خب، حال رسیدیم به آخرین مرحله. کم خاک دیگه بازم اضافه کنیم که تا این قسمت هم پیازا ر پوشیده شنه. چنانچه شما مینگرین پیازا ده بیرون این قسمت ها بیرونش بور شده که از این حصه باز می‌تونه جوانه ده. خب، اینالی کمک او. دوستان و بینندگان عزیز، پیاز دیگه به ثمر رسید. شما طریقه کاشت دیدین دیگه. امروز می‌خوایم بچینم یک کم شی و نشان میدیم شما که چی رقم باید بچینیم. دیگه مو خو یک دبیر اینجا نمونتاً کشت کدم و شما نشان دادم. شما می‌تونین در خانه و یا در کمر حولی خو و یا در زمستان اگه بود در دهلیز، در هر جایی که شما مناسب می‌دیدین، می‌تونین چند تایش ره همی رقم کاشت کنین و پیاز طبیعی به زمستان داشته شین. دیگه ما بسم الله گفته میچینم از اینجا، شما سی کنین. ما بخش چاشت خو ره میچینم که بخیر قد مامتر ما سیر نوش جان کنم. یک چیزی نوک تیز داشته شین، قنقه شی بچینین خوبتره. خب دوستان گرامی، ای بود از روش کاشت پیاز در خانه که شما به طور نمونه دیدین. امید که مورد پسند شما خوبان قرار گرفته شد. اگه شما می‌خواین که مو موارد بیشتر آموزشی کاشت نباتات در خدمت شما تقدیم کنیم، پس کانال از مو سابسکرایب کنین و با دوستانتان در میان بگذارید. تا ویدیوی بعدی، الله یار، خدا نگهدار همه شما.